تصویر تے الایا ڳئے، بے زبانی کوں مفت سر وکائے۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت خوبصورت ہے۔ نال تصویر دے الایا ڳئے، بے زبانی کوں مفت سر کیتے۔ خودکشی دی وجہ وی کائنا ہئی، لا مکانی کوں مفت سر کیتے۔ خودکشی دی وجہ وی کائنا ہئی، لا مکانی کوں مفت سر کیتے۔ بے وفائی دا میں نمھی آہدا، ہوں کہاݨی کوں مفت سر کیتے۔ بے وفائی دا میں نمھی آہدا، ہوں کہاݨی کوں مفت سر کیتے۔ اور آخری شعر کہ ہجر ایجھا تاں کجھ وی نہیں کیتا، ہجر ایجھا تاں کجھ وی نہیں کیتا، بس جوانی کوں مفت سر کیتے۔ ہجر ایجھا تاں کجھ وی نہیں کیتا، بس جوانی کوں مفت سر کیتے۔ بے دھیانی کوں مفت سر کیتے، مہربانی کوں مفت سر۔ درد سہنے کا کچھ حوصلہ آ گیا، مجھ کو لوگو شعور انا آ گیا۔ درد سہنے کا کچھ حوصلہ آ گیا، مجھ کو لوگو شعور انا آ گیا۔ تنہا رہنے کی ٹھانی تھی میں نے مگر، تنہا رہنے کی ٹھانی تھی میں نے مگر، زندگی میں میری قافلہ آ گیا۔ تنہا رہنے کی ٹھانی تھی میں نے مگر، زندگی میں میری قافلہ آ گیا۔ کتنے باہم تھے، کتنے باہم تھے، قربت تھی بے انتہا۔ کتنے باہم تھے، قربت تھی بے انتہا۔ اس کا سلسلہ بھی جو ہے نا قائم رہے اور میرا کہاں پہ ہوں گی۔ عنوان ہے اس نظم کا کہاں پہ ہوں گی۔ یہ گنگناتی ہوا کے نغمے، وہ شاخ جامن کی نرم شاخوں پہ دف بجاتے ہوئے پتاور۔ یہ گنگناتی ہوا کے نغمے، وہ شاخ جامن کی نرم شاخوں پہ دف بجاتے ہوئے پتاور۔ وہ سامنے ادھ کھلے گلابوں کی سرخیوں پر یوں چمچماتے سفید موتی، حسین سبزے کے نرم سینے میں چھوٹے چھوٹے جھولتے پھولوں کی مستیاں سب یوں ہی رہیں گی۔ وہ سامنے ادھ کھلے گلابوں کی سرخیوں پر یوں چمچماتے سفید موتی، حسین سبزے کے نرم سینے میں جھولتے چھوٹے چھوٹے پھولوں کی مستیاں سب یوں ہی رہیں گے، مگر یہ لامبی گھنیری پلکوں کی کالی چھتنار جھالروں میں، مگر یہ لامبی گھنیری پلکوں کی کالی چھتنار جھالروں میں چھپی یہ حیران سی دو آنکھیں یہاں نہ ہوں گی۔ مگر یہ لامبی گھنیری پلکوں کی کالی چھتنار جھالروں میں چھپی یہ حیران سی دو آنکھیں یہاں نہ ہوں گی۔ کہاں پہ ہوں گی؟ کہاں پہ ہوں گی؟ زمیں سے اوپر، زمیں کے نیچے، یا پھر خلا کی عظیم وسعت میں کھوجتی سی یہ کالی آنکھیں نہ جانے پھر کس جہاں میں ہوں گی۔ اور اب نظم میں نے سنا لی، اس پہ غور کرے گا میرا بھائی، اور تشریف لے آئیں گے۔ سکھ دی چویج پووے ہا، کوئی تاں سمجھے ہا ساݙیں رمزیں کوں۔ پیار دا لفظ الیو پووے ہا۔ کوئی تاں سمجھے ہا ساݙیں رمزیں کوں۔ پیار دا لفظ الیو پووے ہا۔ ہݨے لا تھک تے بھوئیں تے ڈھائے پئی سکھ۔ ہݨے لا تھک تے بھوئیں تے ڈھائے پئی سکھ، یار آخر ڳلیج پووے ہا۔ ہݨے لا تھک تے بھوئیں تے ڈھائے پئی سکھ، یار آخر ڳلیج پووے ہا۔ چشتی صاحب، سوہݨا ٻولݨ وی ہک عبادت ہے۔ سوہݨا ٻولݨ وی ہک عبادت ہے، نت نماز پڑھیج پووے ہا۔ سوہݨا ٻولݨ وی ہک عبادت ہے، نت نماز پڑھیج پووے ہا۔ شعر لکھساں ملک صاحب، بھوئیں تے بھوندی کویلی سہکدی ہے۔ بھوئیں تے بھوندی، پروفیسر صاحب، بھوئیں تے بھوندی کویلی سہکدی ہے، جیندا جی ہے جویج پووے۔ جنج خوشیاں دی۔ تیݙے در آوے جنج خوشیاں دی، چوطرفوں دول پئے وڄنی، رنگ پئے لڳنی۔ ہر میل تے گھوٹ دی توں نظریں، سر سہرے تاج پئے سڄنی، رنگ پئے لڳنی۔ کھیݙ رقص کرے تیݙے تھوݙیں تے، کھیݙ رقص کرے تیݙے تھوݙیں تے، سکھ زندگی توݨی تڳنی، رنگ پئے لڳنی۔ میݙا ثاقب ہک دا لکھ تھیویں، شالا سید دے ݙیوے جڳنی، رنگ پئے لڳنی۔ بے شک پار دے سڄݨیں دو در نال دا پہلے فیصلہ کر۔ پل سال کوں سال دیاں ضرباں ݙے، سک سال دا پہلے فیصلہ کر۔ کل جو گزرے توں ضامن نیں، فی الحال دا پہلے فیصلہ کر۔ کݙاں راشد واپس ول اوسیں، ایں ڳالھ دا پہلے فیصلہ کر۔ ہݨ آ ونڄ۔ رت ہے آوݨ دی، توں آ تے اوکھا جھٹ نکلے۔ ہݨ آ ونڄ، رت ہے آوݨ دی، توں آ تے اوکھا جھٹ نکلے۔ کی خچ خچ ہے گھر دردیں دی، تیکوں ݙیکھ ݙکھی اٹ کٹ نکلے۔ ساہ مکن غم دے سوزیں دے، توں آ تے غم دی جھٹ نکلے۔ جیڑھے حال اڄاڑی راشد کوں، منہ میل تھیوے تاں وٹ نکلے۔ لڳے نندروک نیناں کوں مسافر ہیل ساوݨ دی۔ اوندے ول خواب کیا ہوسن، اوندی تعبیر کیا ہوسی۔ جݙاں ٻولݨ مثل کوثر، نظر شمشیر کیا ہوسی۔ اوندے خد خال کیا ہوسن، اوندی توقیر کیا ہوسی۔ اور لڳے نندروک نیناں کوں مسافر ہیل ساوݨ دی، اوندے ول خواب کیا ہوسن، اوندی تعبیر کیا ہوسی۔ او ہر دل دی پڄا ݙیندے۔ میرے ہک ہک شعر تے توجہ۔ او ہر دل دی پڄا ݙیندے، رڄا ݙیندے فقیریں کوں۔ او ہر دل دی پڄا ݙیندے، رڄا ݙیندے فقیریں کوں۔ او دل دا میر کیا ہوسی، اوندی جاگیر کیا ہوسی۔ او ہر دل دی پڄا ݙیندے، او ہر دل دی پڄا ݙیندے، رڄا ݙیندے فقیریں کوں۔ او دل دا میر کیا ہوسی، اوندی جاگیر کیا ہوسی۔ اور اے شعر میری طرفوں گفٹ ہے تیݙے واسطے کہ جیندی مستک اتے ہر پل ستارہ سیف دا چمکے۔ جیندی مستک اتے ہر پل ستارہ سیف دا چمکے، اوندی ریشم ہتھیلی تے بھلا تحریر کیا ہوسی۔ ہولی نگاہ چاتی ودوں، کتنے دے داہ چاتی ودوں۔ اور آندیں لو ہن آدر وݙے، ویندیں لو راہ چاتی ودوں۔ آندیں لو ہن آدر وݙے، ویندیں لو راہ چاتی ودوں۔ اور اپݨی صدا ٻالی ہسے، سیکݨ دی بھا چاتی ودوں۔ اپݨی صدا ٻالی ہسے، سیکݨ دی بھا چاتی ودوں۔ اور زرمال تاں پھردے نسے، یاریں لو ساہ چاتی ودوں۔ زرمال تاں پھردے نسے، یاریں لو ساہ چاتی ودوں۔ اور نظر کرم کر کوئی نتاں، نظر کرم کر کوئی نتاں، برق سیاہ چاتی ودوں۔ ہولی نگاہ چاتی ودوں، کتنے دے داہ چاتی ودوں۔ ڳاہریاں ہوندین مجبوریں دا، ونکو ونک دے ہوندن پھندے، توں کیا ڄاݨیں۔ اور سݨݨ والے حمد و ݙوہڑے تھی کھڑدے ہن۔ سݨݨ والے حمد و ݙوہڑے تھی کھڑدے ہن۔ ݙیکھݨ والے بݨدن اندھے، توں کیا ڄاݨیں۔ اور فضل ربی نال اسردن اپݨیاں ماڑیاں۔ فضل ربی نال اسردن اپݨیاں ماڑیاں۔ رب دے گھر لو جاہ جاہ چندے، توں کیا ڄاݨیں۔ اور بلوچ صاحب شعر لکھسو کہ گندیاں دے گھر چنڳیاں دا آ ونڄ تھی ویندے۔ گندیاں دے گھر چنڳیاں دا آ ونڄ تھی ویندے۔ اور چنڳیاں دے گھر ڄمدن گندے، توں کیا ڄاݨے۔ نہ میݙی سݨدے، نہ اپݨے اندر دا حال ݙیندے۔ کیا بات ہے۔ نہ میݙی سݨدے، نہ اپݨے اندر دا حال ݙیندے۔ جݙاں وی ملدا ہے کھلدیں کھلدیں ٹھرا ݙیندے۔ نہ میݙی سݨدے، نہ اپݨے اندر دا حال ݙیندے۔ جݙاں وی ملدا ہے کھلدیں کھلدیں ٹھرا ݙیندے۔ اوہو میکوں برف برف موسم دے وچ جڳیندے۔ اوہو میکوں برف برف موسم دے وچ جڳیندے۔ اوہو میکوں ہتھ دے نال سیتی ہوئی شال ݙیندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا محبت ہے سر، کیا محبت ہے۔ اوہو میکوں برف برف موسم دے وچ جڳیندے۔ واہ واہ۔ اوہو میکوں ہتھ دے نال سیتی ہوئی شال ݙیندے۔ میں اپݨے ساہواں دے نال ٹردا ہویا مسافر۔ میں اپݨے ساہواں دے نال ٹردا ہویا مسافر۔ میکوں سفر دا دھیان حسن خیال ݙیندے۔ میں اپݨے ساہواں دے نال ٹردا ہویا مسافر۔ میکوں سفر دا دھیان حسن خیال ݙیندے۔ او نہ ملے تاں ہزار وسواس ویڑھ ݙیندن۔ او نہ ملے تاں ہزار وسواس ویڑھ ویندن۔ ملے تاں سینے کوں الجھے الجھے سوال ݙیندن۔ او نہ ملے تاں ہزار وسواس ویڑھ ویندن۔ ملے تاں سینے کوں الجھے الجھے سوال ݙیندے۔ استاد صاحب شعر سݨسو۔ میں اپݨے خوابیں دی خوشبو اوندے سپرد کیتی۔ میں اپݨے خوابیں دی خوشبو اوندے سپرد کیتی، جیویں کوئی شخص ٻئے دیاں سطراں سنبھال۔